السلام عليكم تلميذات وتلاميذ ثانية ثانوي بكالوريا، مرحبا بكم في فيديو جديد إن شاء الله. دونك اللي من خلاله غنحاولوا نديروا تتمة للدرس ديال لو سويفي تومبوريل دون ترانسفورماسيون كيميك. دونك إذا كما شفنا في الفيديو السابق، دونك نهضرنا على لو سويفي تومبوريل باغ لا ميثود دو دوزاج. داكوغ، دونك كفكرة عامة على شنو هو لو سويفي تومبوريل. دونك ديجا كنا قلنا بلي لو سويفي تومبوريل دونك ساجي دون او بيان سي لا ديتيرميناسيون دو لا كومبوزيسيون دو ميلونج اشاك انستون، يعني مناش يتكون هذاك الميلونج ديالي داكوغ، دونك لو ميليش رياكسيونيل في كل لحظة من زمن التفاعل. داكوغ، دونك ملي تنقول la composition du mélange, donc ça veut dire نحدد soit les quantités de matière soit les concentrations ديال كل espèce، يعني ديال soit ديال les réactifs soit ديال les produits. D'accord. Donc كما قلنا donc في هذا الفيديو donc غندوزو la méthode ثانيه ديال السيو تمبوريل، c'est la méthode par la mesure de pression. D'accord. دونك ملي كنهضر على البريسيون دونك عندي واحد الجهاز اللي تيمكنني نعبر لا بريسيون، دونك اللي كتعرفوا دونك سميتو لو مانومتر. دونك لو مانومتر هو واحد الجهاز كيمكن ليا انني نعبر لا بريسيون. داكوغ، تري بيان. دونك اول حاجه غنبداو بواحد ليكسبيريونس. دونك هاد ليكسبيريونس دونك شنو قال لك، اون انترودوي ان روبان de magnésium. Donc un ruban de magnésium, il y a une partie de le magnésium. Donc je n'ai ni une partie la masse qui est égale à 0,02 g dans un ballon contenant un volume V égale 50 cm cubes d'une solution d'acide chlorhydrique. Donc ça fait le diable, je n'ai ni. Donc ni le magnésium, donc on remplit le Mg. واحد لا ماس كتساوي 0,02 غرام. داكوغ، شنو درت؟ دونك جو في لا رياكسيون انتر لو ماغنيزيوم افيك لو سوليسيون داسيد كلوريديك، دونك سي HCl، H بلس Cl موان. دونك هاد H بلس Cl موان شنو عندي؟ عندي واحد لا كونسونتراسيون ديالو كي ايكال 0,5 مول باغ لتر. داكوغ، وعندي واحد لو فوليوم كي ايكال 50 سنتيمتر كوب. تري بيان. دونك قال لك بوي اون ميزور لا بريسيون دو غاز ريزولتون باغ ان مانومير. دونك كيما كتلاحظوا لو مانومير الشكل ديالو هو هذا. داكوغ، دونك فيه تدريجات، دونك كل تدريجه كتشير لواحد القيمه ديال لا بريسيون. داكوغ، دونك كفكره عامه على هاد لا ميثود هادي. دونك ملي تنقول لا ميزور دو بريسيون، دونك هاد لا بريسيون هذا منين غيجيني؟ داكوغ، دونك انا في الاول شنو عندي؟ عندي واحد الاناء، اناء تو سامبلوم. داكوغ، دونك ابخي شنو كنلاحظ؟ كنلاحظ بلي لا بريسيون تيتزاد. دونك لا بريسيون شكون هو اللي مسؤول على هاد لا بريسيون اللي كيتزاد؟ داكوغ، دونك اوتوماتيكمون ملي تنقول بريسيون كيتزاد دونك كاين شي حاجه اللي مسؤول عليه. داكوغ، شكون هو ليليمون اللي كيكون مسؤول على لا بريسيون؟ دونك توجور هاد الحاجه ديروها بالكم، هو اللي ملي كيكون عندي واحد ليسبيس في ليطا غاز، يعني كيكون عندي ان غاز. دونك ديما ملي تيكون عندي ان غاز دونك هو اللي كيكون مسؤول على هذيك الزياده ديال لا بريسيون. داكوغ، دونك لك اون كونستات كومالك que le magnésium réagit avec l'acide chlorhydrique avec dégagement d'hydrogène. Et cette réaction dure quelques minutes. Donc il s'agit d'une réaction qui est lente. Donc il va déjà chevenant. Donc il s'agit d'une réaction qui est lente. Jusqu'à la disparition totale du ruban de magnésium. Très bien. D'accord. Donc, d'abord, comme ce que je vous dis là, l'équation de la réaction. Donc je nous l'ai qui te fait Mg qui te fait H plus LH Cl moins. Donc qui m'a déjà glissé Cl moins s'agit d'un ion spectateur, donc je suis la réaction.
D'accord? Donc, عندي MG, عندي H+. Donc, il a des scopes, les couples. Donc, les couples, les titres, fait H+, c'est H+, H2. Ou le couple, les titres, il fait MG, c'est MG2 plus MG. Très bien. Donc, je n'ai qu'à l'ahat. Donc, H+, finalité. Donc, on doit aller au head. OMG, OAD. Donc pour H+, c'est un oxydant, d'accord. Pour MG, c'est un réducteur. Donc H+, c'est un oxydant, MG, c'est un réducteur. Donc, et là, tu as besoin les deux équations d'oxyde de réduction. Je n'aurai un goal. H+, puisqu'il s'agit d'un oxydant, je n'aurai pas à dire la réduction. Donc, on va mettre le dans le tournant. On va H2, Fjia, le Mokavila. Donc, l'équilibre de la réaction. Donc, c'est 2H+, plus H2 plus combien d'électrons plus 2 électrons. Donc pour Mg, donc Mg de plus, d'accord. Donc Mg c'est équilibré. Donc je ne ressnésite 2 électrons. Non. Donc on me bête rendir la somme d'elles les deux équations pour finalement je trouver la réaction totale les IED. Donc la réaction totale d'oxyde de réduction, je suis indifié. Donc Mg réagit avec H+, pour donner Mg2+ et H2. Donc H2, fin ou l'élément légume si conflit à gaz. Donc H2, il s'agit d'un gaz. D'accord. Donc H2, ou la razia. Donc je connais la zia de la pression, ou H2, très bien. D'accord. Donc voilà, il y a quelques questions. Donc, première question, c'est déterminer les quantités de matière initiale. Donc, on a la quantité de matière alpha. Donc, je vais atteindre la mg, atteindre la masse. Donc, pour calculer la quantité de matière, il faut diviser la masse par la masse molaire. Donc, finalement, je trouvais la quantité de matière de mg. Pour H+, je vais atteindre la concentration. La concentration, donc pour calculer la quantité de matière, j'ai fait produit de la concentration fois le volume, d'accord. Donc là, je fais attention, donc parce que la concentration est donnée par le mol par litre, par contre, le volume c'est en mètre cube, donc on a le mètre cube, les lettres, parce qu'on a le mètre cube, les lettres, donc on a fait 10 snakis, lettres. Ou finalement, la quantité de matière de H+. D'accord? Donc, il voit le tableau d'avancement. Donc, le tableau d'avancement, etc. Donc, je voulais qu'on le réactif limitante. Donc, moi, je vais le réactif limitante. Je vais dire, donc, va, donc, qui m'a fait la méthode. D'accord? Donc, X max, je vais le réactif, X max ou H+, là-dedans. Qui donc pardon, le réactif limitant c'est H+ et X max c'est 0,80 millimoles. Très bien. D'accord. Donc d'abord le سؤال اللي غنحط على راسي. Donc كيفاش غنحدد la quantité de matière à chaque instant ou bien كيفاش غنحدد le courbe qui représente l'avancement en fonction de t. Donc, à d'avoir le suivi temporel, c'est déterminer l'avancement. Tiens, où l'avancement, il y a la quantité de matière. Bidalalat, zaman. Il y a un tableau qui est x en fonction de t en se basant sur cette méthode, la mesure de pression. D'accord. Donc, on a un manomètre. Donc, je vais qui a tenu la pression pour la lahda. D'accord. Donc on a شنو غندير دابا غنحط الكرونو ديالي هنا متفقين. دونك غنحط الكرونو ديالي وفي كل لحظه طق في كل لحظه تي غنحدد لا بريسيون اللي غيعطيني هذا المانومتر. دونك تي في كل لحظه غنحدد البريسيون. دونك دابا هنا حدد البريسيون في كل لحظه ولكن ما باغيش البريسيون. انا شنو باغي لافونسمون باريد x. داكوغ. دونك دابا السؤال اللي كيتحط شنو هي العلاقه ما بين هاد لافونسمون هذا اللي هو x وما بين لا بريسيون. داكوغ. دونك هذا هو اللي غنجاوبو عليه باغ لا سويت. تري بيان. دونك شنو كندير
دونك كنعتبروا باللي هاد لو غاز il s'agit d'un gaz parfait. Il s'agit d'un gaz parfait. Donc, je connais les gaz parfaits. Donc, on dit la relation les gaz parfaits. Donc, c'est une relation qui lie quoi? Qui lie la pression avec la quantité de matière. Donc, la relation est PV égale N fois R fois T. Donc, on dit la relation. Les déjà les donc P c'est la pression, V le volume, N c'est la quantité de matière, R c'est la constante des gaz parfaits et T c'est la température. D'accord? Donc, un an, je nous mets les paramètres, les mérites de le genre, ou R ou T. R c'est une constante, ou T, on a sabre billy, dès que la rajat le harar, on a sabre billy, et ça habite ça, fait djriba d'yel. Très bien. Donc, d'abord, nous rentrons la binnik. Donc, P à T égale 0. Donc, pardon. Donc, il a le coût de à T égale 0. Je vais essayer la pression. Donc, je vais essayer de T égale 0. Donc, le T égale 0. Mais elle me déche de faire un dialy. D'accord? Donc, je vais essayer de faire un dialy. Donc, la pression est donc à H2. Mais elle me dit que je et par contre donc la pression donc واش غيكون عندي البريسيون اللي ناتج على تكون H2 دونك ما عنديش لحقاش H2 مازال ما تكونش دونك شحال غيساوي la pression donc اللي غنسميه par exemple P0 donc مثلا الى طلبت منكم شنو هو la pression اللي كاين par exemple في الدار ديالكم ولا في المنزل ديالكم دونك نورمالمون راه عندي واحد البريسيون اللي كنسميه la pression atmosphérique, à tarte le jour. D'accord? Donc, on a fait la hayat l'yomia, donc on a la pression qui est échauffée, c'est la pression atmosphérique. Donc, P égale à 0, c'est quand on met P atmosphérique. D'accord? Donc, l'hada T. Fouad l'hada T moyenne, il y a peut-être la réaction, donc H2 qui est secoune. Donc, je vais avoir la pression. Donc la pression غيكون عندي هو داك البريسيون اللي كان عندي في الاول وتزاد عليه لا بريسيون الناتج عن تكون H2 داكوغ دونك سي P اتموسفيريك بلس P2H2 دونك غنسميه P2H2 بمعنى لا بريسيون الناتج عن تكون H2 تري بيان داكوغ دونك دابا الى بغينا P de H2, donc je n'aurai pas dire qu'on dire P, et P, narkis, P atmosphérique. Donc, P atmosphérique, par exemple, où le marge idéalisé, la base. D'accord? Donc, P moins P atmosphérique. Très bien. Donc, PH2, donc d'abord, on va à la kassabika d'yali. Donc, d'abord, il y a la pression d'yali ou le gaz minan. Donc la pression, je n'aurais que c'est N RT sur le volume. Or, on a d'après le tableau d'avancement. Donc, je vais la quantité de matière de N. C'est X. Donc, on peut écrire X fois RT sur le volume. Donc, on va avoir l'expression de la pression. On va avoir donc, ça oui, X fois RT sur le volume. Très bien. D'accord? Donc, la fin de la réaction. Donc, la fin de la réaction, ou là, à T final. La T final. Donc, la relation est dit, qui va nous faire un peu. D'accord? Donc, je n'aurai un peu. Je vais nous mettre la pression, je vais nous mettre la valeur maximale. Donc, la fin de la réaction, غيكون شنو في القصد في لافان ديال الرياكسيون بمعنى هاد H2 وصل لواحد القيمه اللي قصويه صافي سالينا التفاعل ما بقاش H2 ما بقاش غيزيد مره واحده اخرى دونك شنو تنقول تنقول بلي P وصل سا فالور ماكسيمال صافي لافان ديال الرياكسيون P وصل سا فالور ماكسيمال دونك شنو غنكتب دونك غنكتب P غنسميها هي P ماكس سي ماكسيمال موان P atmosphérique, d'accord. Donc x, je suis à la valeur maximale de x. Réellement, quand je dis x, c'est x max, d'accord. Fois r, fois t,
sur V. D'accord? Donc, هادي غنسميها la relation 1 ou هادي غنسميها la relation 2. Donc, la relation 1 c'est à l'instant t ou la relation 2 c'est à taille finale. D'accord? Donc, d'abord, il a donné 1 sur 2. يعني العلاقة واحدة العلاقة الأولى نقسمو على العلاقة الثانية. دونك شنو غتعطيني؟ غتعطيني بي موان بي اتموسفيريك. دونك غنقسم طرف بطرف سور بي ماكس موان بي اتموسفيريك. دونك شنو غتعطيني؟ دونك هي اكس فوا ار تي سور في مقسومة على اكس ماكس فوا ار تي سور في. غنقسم العلاقة الأولى على العلاقة الثانية. دونك باش غنختزل هنا، دونك هنا نقدر نختزل بـ R، عندي الفوق والتحت وعندي التي الفوق والتحت وعندي لو فوليوم الفوق والتحت. دونك فينالمون شنو غتبقى ليا هاد لا غولاسيون كتساوي سي إكس سور إكس ماكس. داكوغ؟ دونك فينالمون كنلقى لا غولاسيون ديالي اللي هي دونك سي بي موان دونك إلا بغيت إكس شنو غندير؟ دونك إكس شنو غيعطيني؟ باردون، دونك إلا بغيت إكس دونك غنطلع هاد إكس ماكس الفوق. دونك سي إكس ماكس فوا بي موان بي أتموسفيريك سور بي ماكس موان بي أتموسفيريك. تخي بيان. دونك هاد لا غوليسيون هادي سي تخي إمبورتون. دونك هادي عقلوا عليها على ديمونستراسيون ديالها. دونك ديما كتحط في لي زيكزيرسيس حتى في الامتحان تقدر تحط ليكم. دونك نعقل على ديمونستراسيون ديالها. داكوغ؟ دونك فينالمون اون ا تروفي لا غولاسيون اللي كتربط ما بين اكس و لا بريسيون. داكوغ؟ دونك الى عرفت البريسيون نقدر نعرف لافونسمون. داكوغ؟ دونك اكس ماكس، دونك اكس ماكس راه ديجا عارفو دابخي لو تابلو دافونسمون. بي ماكس، دونك دابا تقول لي كيفاش نعرف انا هاد بي ماكس؟ هادي كيفاش نعرف هاد بي ماكس؟ دونك بي ماكس قلنا هو سي لا بريسيون ماكسيمال، يعني تنقولوا الضغط القصوي. باش نعرف هاد بي ماكس هو مني غتسالى ليا لا رياكسيون. غتقول لي باش نعرف انا لا رياكسيون تسالات؟ لا رياكسيون تسالات سافو دي هاد لو غيبان، هذا هاد القطعه ديال المانغيزوم صافي سالات كامله، تفاعلات مع اش بلس صافي. اون فوا نشوف هادي تسالات يعني لا رياكسيون صافي سالات. داكوغ؟ دونك تما نشوف الفالور اللي غيعطي لي هاد المانومتر ونقيدها. داكوغ؟ تخي بيان. دونك هنا كنلقى لي غولاسيون في الطابلو دافونسمون. دونك هنا عندي كل 30 سكوند كنعرف البريسيون. دونك ا تي ايكال ا زيرو لا فالور د البريسيون شنو عطاتني؟ هي 1013. دونك هنا نقدر نسولك تقول لي نقول لك شحال هو لا بريسيون اتموسفيريك. دونك بريتمون اتموسفيريك هو البريسيون اللي عطاني ا تي ايكال ا زيرو. دونك بي اتموسفيريك سي 1013 هكتو باسكال. داكوغ؟ شنو هو لا بريسيون ماكسيمال؟ دونك هو البريسيون ماكسيمال هو هذا اللي في الاخر. دونك هذا سي بي ماكس سي دونك 1093 هكتو باسكال. تري بيان. داكوغ؟ دونك انا عرفت بي اتموسفيريك، عرفت بي ماكسيمال. دونك اكس ماكس راه ديجا عارفها انا. داكوغ؟ دونك غنحدد اكس في كل لحظه. دونك اكس غنقدر نحدو في كل لحظه. داكوغ؟ اي فينالمون اون فوا حددت هاد اكس هذا سي لافونسمون اشاك انستون، نقدر نرسم الكور ديالي كي ريبريزونت لا كونتيتي دو ماتيير دو اش 2 او بيان لافونسمون اون فونكسيون دو لا اون فونكسيون دو طون. تري بيان. وهكا كنكون درت لو سويفي طومبوريل باغ لا ميزور دو بريسيون. دونك الحاجه اللي تنأكد عليها هو انني فوقاش كيكون عندي الحق انني ندير هاد لا ميزور دو بريسيون في لو كا ملي كيكون عندي واحد لو رياكتيف. داكوغ؟ وواحد البرودوي وتقدر يكون ان رياكتيف سو ليطا غازو، يعني كيكون في الحاله الغازيه. باش ملي كنهضر على لا بريسيون دونك ضروري خصني واحد ليليمون كيكون عندي في ليطا غازو. تري بيان. دونك وهكا كنكون ديجا ساليت هاد الفقره هادي ديال لا ميزور دو بريسيون. وبالتوفيق ان شاء الله.